هن سائين ارشاد شاهه بادشاهي مهرباني مراقبي موجود سائين ارشاد علي شاهه راڻي پهلوان حضرت جي رحمو رحمو پهلوان رحمو پهلوان ۽ خان بهادر شير جنهن جي مٿان 7000 رپيا ناما ان منور ڪنور ۽ مير سائين سائين سڀاڻي گهڻو ڪيو سڀاڻي گهڻو ڪيو سڀاڻي گهڻو ڪيو جنهن درگاهه دل وارا ويندا توهان سمر کي ڪيئن ڪريو سمر وار ٿا ڦٽي اڳي قسم ادرا سان ڀوت جو وار نه ڪريو کلي پي گيا تون اڳي سمر مون کي خبر ڪونهي اڳي دوستن کي غلام نبي شبير فرش مٿان او 5000 هاڻي خان ڇورو ۽ رجب رحمي مٿان بنا 60,000 رپيا مل پهرين مقابلو سخت لالو رحيم پٺاڻ ۽ پهلوان مبارڪ ملاح بنا 20,000 اڇلايو اٽ ويل 20,000 رپيا انعام ويچاري پهلوان والي رحيم آوا والي پهلوان لالا آوا لالي لالي مٿي چڙهيو لالي جي ڪاريگري لالي جي ڪاريگري هيڏا مڪلي ٽي ملاکو ٽي مير سل سولنگي ويچاري واڙي پهلوان آوا واڙي پهلوان آوا واڙي لالا آوا واڙي لالا آوا هيڏا مڇي وڌي کاڌي ۾ ملا واڙي لالا آوا بس بس لڳي تاڙي لالا جي لاء تاڙي تاڙي هاڻي پيرا شيدي ابا ٿورو پيٽ کي خدا کي مڃو. هاڻي پيران سائين جو چوڻ هو ته رحمو ابا لوهه موهه ڇڏيندا. ادا سائين مير سنڌ قدر ڪريو. هي ملا وٺي ايندڙ 12,000 رپيا انعام آ. ابا لوهه موهه ڇڏي خدا کي مڃو. ويچاري هاڻي سائين جو چوڻ هو ته رجب رحمو ۽ غلام نبي شيدي مل چيدا وير والي پلو عبدالله خان پٺاڻ سائين مير سنڌ سولنگي قدر ڪريو حليم شاهه بادشاهه. 12,000 ۾ جن دوستن نام سائين لکيو ته نام ڏيو پهلوان پٺاڻ قدر ڪريو ابا اڳيان اچو. عبدالجليل ڄام عبدالجليل جي فيصلي ۾ ٽيڪو ٿي ويو ادا ملڪ پهلوان شير ابا پهلوان شير لڳائي گئي نام ڏيو لڳر عبدالجليل لڳائي گئي نام هاڻي ڀلي بادشاهه پيتو ملاکڙي ۾ سيد علي گوشه بادشاهه شکي يار نه يار پيتو آ هوشياري پهلوان لالا رحيم پٺاڻ رحيم پٺاڻ پهلوان ملا مبارڪ مل پهرين مقابلو سخت آ. ڪنهن جي؟ سائين علي گور شاهه جا 5000 رپيا انعام ۽ پهلوان خان بهادر ڇورو ۽ رجب رحيم مٿان بل ٿيو 60,000. هن لالو رحيم پٺاڻ وڃ 5000 رپيا انعام سائين علي گور سيد مختار علي شاهه جو 5000 رپيا انعام لالا رحيم پٺاڻ ۽ پهلوان مبارڪ ملاح مٿان سائين حاجي قربان علي شاهه پنگاري جا 5000 بل ٿيو 10,000 روپيا. سائين بادشاهه جو بادشاهه جو بادشاهه اعلان ڪريو. هٿ پئجي ويا پهلوان لالو ملي سائين جو نماز جو ٽيم ٿيو هٿ پئجي ويا بل 10,000 روپين جوڙي مٿارا هوشياري لالا رحيم پٺاڻ سائين دادلو شاهه بادشاهه وڏا پهلوان لالو رحيم. ڇڏيو رش ڇڏيو پر اسان کي سائينء وارن ويهاري ڇڏيو ٻيلي سائين اسين نانگ ڪونه ئي مٽي کائينداسين اوهان جا ٻچا آهيون ٻيلي مون کي ته ڏيو آئون به وڃي ڳوٺ ڳالهه ڪريان خدوساني جي ميلي مان ڪمائي آيو هوس ٻيلي پن 500 مون کي ڏيندا تڏهن به گنج ٿي ويندو هلو الله اوهان کي گنج ڏيندو ٻيلي پن 500 رڳو ڏيو. هاڻي ڀلي جوڙي ايون جا پهلوان پهرين جو روستم پهلوان لالو رحيم پٺاڻ ۽ پهلوان مبارڪ ملاح مل پهرين مقابلو سخت آ غلام نبي مل پئي پهرين آ مل پهرين مقابلو سخت آ آئون نه سائين جن سان اپيل ڪريان ته لالي رحيم تي مبارڪ ملاح مٿي انعام رکو. ابا غلام نبي مون تي ڦاسي به ڪونهي. تاڙي لڳي پٺاڻ جي لاء هڙي لالا. اسان جا وڏا آهن وڌيڪ نه سائين ٻه 2000 ٻيلي مون تي به رکو آئون ڪيڏانهن ويندوس. ابا هٿو ٿورو کانو يار ملن کي سڀني کي ابا هلو مل ٿي وڃي. ادا ملن کي ويهاريندم ته پوء آئون اٿندس غلام نبي پوء آئين چوندا اسان هيئن ڪري ڇڏيو يا هيئن ڪري ڇڏيو. مهرباني ڪري انهن ملن کي ويهاريو. هي مل ڪيئن پيا وڙهن مل جيڪو اچو سائين وٽ ڪرن. هلو ويو هلي. مهرباني ڪري هني کي چئجو سائين چئجو ويهاريو هني کي مل يار. ويو بابا ويو. ابا هلو ننڍا مل سڀ. بابا ملاکڙو نه ڦٽايو بس. هلو ويو هلي ويو هلي ويو ننڍڙا ويو. ننڍا مل سڀ ويو. ابا ننڍا مل سڀ ويهي رهو باقي وڏن ملن تي سائين بل رکو اهي وڏي جوڙيون جت اهي سڀ ڀلا پهلوانن شاعر پهلوان مجيد جت جنهن جي پوري سنڌ ۾ شاعري مشهور ياري ابا اڳيان نه اچو لالا لالا تياري ڪري آئو پريمل ابا ٻيا سائين چئي ٿو ٻيا هٽو رجب رائمون ويجهو ٿئي رجب رائمون مل ڪري اسان مل ڏسون ها رحيم ابا اوهين ابا اوهان تي بل ٿي. ها بابا اها مل ٿي وڃي نه جيڪي هلي پي بابا آئون ڪرائين پهرين اها مل ٿئي آئون انهن ملن لاء ئي ويٺو آهيان پوء ته ابا ٻيا 30 جوڙا وارا ويهو اهي پهرين ئي ملون ٿين اوهان جون ملون ڪرايان ٿو بابر. ڀلو پهلوان ٻئي جوڙي جو بابر جمالي ابا. بابا ٿي ته رڳو هي لالي جون ملون ٿين بس ملون ئي رڳو هڪڙي اها مل هڪڙي اها هڪڙي لالي جي هڪڙي منهنجي بس قيمتي ملون اهي آهن پوء هاڻي هلي پيو ملاکڙو هٿ پئي آ هٿ پئي آ هڙ هاء هڙ هاء اڙي هاء هاء سائين اياز شاهه تاڙي لڳي سيد جي لاء اڙي سائين اڃا تو ۾ اهي ئي پاور آهن تاڙي لڳي سيد جي لاء. هيا ٿئي هيا ٿئي هيا ٿئي ابا ٻيا پهلوان ويو سائين جو شوق پورو ڪرڻ ڏيو مل وڙهايون ٿا سڀني کي. عبدالله پٺاڻ هي به بل جهڙي جوڙي آ. ڇا جي ڪري لالو رحيم ۽ عبدالله پٺاڻ هي ٻئي ڀائرن ۽ رجب رائمون لالي رحيم جو شاگرد هي بل جي لائق عبدالله پٺاڻ. ۽ بل جي لائق عبدالله پٺاڻ ڇا جي ڪري ته عبدالله پٺاڻ لالي رحيم جو ڀاء ۽ مڃيل پهلوان ۽ 5 6 پهلوان هتي بهترين وڏا پهرين جوڙ جا آهن. ۽ ٻيء جوڙ جا بهترين پهلوان آهن. منهنجي اوهان لاء اپيل آهي ته جيڪا وڏا وڏا پهلوان آهن تن تي بل ضروري آهي ري ٽريڪٽر. سائين حنيف جا عبدالله لغاري ڀلا پهلوان آهن اهي بل جهڙا آهن. سائين حنيف شاهه جو 2000 رپيا بل عبدالله پٺاڻ تي تاڙي لڳي. تاڙي لڳي ان جي سڀني ۾ 2 2000 ٿيندو ته الائي ڪيترو ٿي ويندو. 2000 سائين حبدار شاهه بادشاهه جا تاڙي لڳي، 2000 سائين دادلي شاهه جا، 2000 سائين علي گور شاهه جا، 2000. شاهه ابتاڻي ۽ منير ملاح جيڪو تمام بهترين پهلوان آ جيڪو پوري سنڌ ۾ مڃيل پهلوان آ. منهنجي سائين کان اپيل آ ته اياز شاهه تي ۽ منير ملاح تي باقاعدي اوهان جو بل هجڻ کپي. اياز شاهه اسان جو پڙهيو لکيو تمام. 5000 رپيا بل تاڙي لڳي ان بل جي تاڙي لڳي ۽ سائين اياز شاهه بل جي حقدار سهڻو سيد اياز شاهه بخاري جيڪو ڪنهن. 5000 سائين قربان شاهه بادشاهه جا، 5000 سائين حبدار شاهه بادشاهه جا بل ٿي ويو 15,000، 5000 سائين علي گور شاهه جا بل ٿي ويو 20,000، 5000 انشاء الله تعاليٰ سائين دادلي شاهه جا بل ٿي ويو 25,000، 5000 سائين ارشاد شاهه جا بل ٿي ويو 30,000. تاڙي لڳي. ان جي نه مون تي رکن ته قسم خدا جو آئون وڏي دعائون ڪريان سائين آئون به. تاڙي لڳي. قسم خدا جو شخين جو ميلو آ اوهين رڳو وئي مزو ڏسو وئي سڪون سان اوهين رپيو به نه ڏيو رڳو چريو نه پيسا اسان کي شخي گنج ڏيندا. باقاعدو هي تاريخي ميلو آ مشهور ميلو آ جيڪو پوري سنڌ ۾ باقاعدو جنهن تي وڏا وڏا انعام ٿيندا آهن. هيڏانهن ڀلو مقابلو سيد ۽ ملا هاء ري هاء هاء ري هاء سيد ۽ ملا تاڙي لڳي سيد جي لاء ملا ملا ڀلو پهلوان سائين هوشيار بابا 30,000 آهن هي شڪارپور کان هوشيار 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 يا الله ته سيد جي پارت. قانونن ملنگ ويار پهرين هي جوڙي نڪرن پوء ننڍي جوڙيء کي ڪڙي ويا جيئن ماوال دادلا مل ڪري وڃ پوء اياز شاهه هٿاڻي عبدالله پٺاڻ هٿاڻي مل جو شوق ته ڏسن. سائين علي گور شاهه شخي پهچي ويو. سائين علي گور شاهه جيڪو شخي. هميشه آخر ڏينهن اسان کي بل ڏيندو آهي. ڀلو مقابلو ابا پهلوان وئي رهيو سائين بابا اوهين مل ڪريو پوء پهرين وارا ڪن پهرين وارا به هڪ هڪڙي جوڙي وڙهو ٻيا ويهو وري پوء اٿو سڀ جا سڀ بيهي رهيا آهن يار ائين نه ڪريو. آيو ته مون اڃا سائين تي سنت پڙهي فرض پورو ڪريان. ها نه ڀلو پهلوان سيد اميد ڪري آيو چاهي سيد کڻي چاهي آئون دل اسان تي وڌڻ کپي. ڀلو مقابلو. ڀلو مقابلو. ڀلو مقابلو. سهڻو سيد سائين تاڙي لڳي سيد لاء اهو آيا شاهه جو ننڍو ڀاء تاڙي لڳي سيد ابا دادلا ها نه. هٿ پئجي ويا غلام نبي شيدي سائين عرفان شاهه. هوڏانهن سهڻو سائين اياز علي شاهه ۽ منير ملاح. زبردست مقابلو مزي وارو مقابلو غلام نبي شيدي ۽ سائين عرفان شاهه. سهڻو سائين عرفان علي شاهه ۽ غلام نبي شيدي ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو آهي، مزي وارو مقابلو لڳو پيو آهي، دلچسپ مقابلو لڳو پيو آهي، سخت مقابلو لڳو پيو آهي، سخت جاٺا سائين جا ۽ ڇڏايو غلام نبي وري واري جي ڪوشش ڪري رهيو آهي غلام نبي شيدي شيدي. النصر الله ٺاهيو. هوشيار مريو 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 سخت مقابلو مٿا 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 اهو پڪو اتان نه ڇڏائي اتان ڇڏائي ته پوء ڪونه بچندو بس واه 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 هل وڃي آئينس سمونڊ ۾ واه غلام نبي شيدي واه. ادا هٿ پئجي انا ادا هٿ پئجي.